السلام علیکم ویور، کیسے ہو؟ ٹھیک؟ انشاءاللہ ٹھیک ہوسو۔ میں عدیل، عدیل ٹی وی دے نال اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، اڄ والے ولاگ ہے تہاکوں ٻہوں مزہ آوݨ والا ہے۔ سب توں پہلے سارے چینل سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرو۔ جی زید بھائی، کیا آہدے پئے وے؟ ویور، زید بھائی کوئی کیا، زید بھائی کیا ڳالھ ہے؟ کیݙے ویندے پئے وے؟ ویورز، مزمل میری موٹر سائیکل چکی آندے تے میں اݙے تک ویندا پیاں زید بھائی کٹھے۔ موٹر سائیکل چکیا۔ چلو زید بھائی۔ ٻیا سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، ویڈیو وچ مزہ آندا پیا، سارے چینل سبسکرائب کرو۔ پچھوں ملک اعجاز۔ ہاں۔ ڈائریکشن دے وے ماشاءاللہ۔ ایم ایم روڈ میانوالی۔ سب توں پہلے اے سین چیک کرو، ماشاءاللہ کتنا پیارا سین ہے۔ ویورز، جیڑھی شے اڄ تہاکوں ݙکھاوݨ والا، اے ساݙے نال پرانے جیڑھا گھر ہے نا، ابو ہن دا جیڑھا پرانے دادا ابو ہن دا گھر ہے، اوں گھر دے نال اے میرے کزن ہن دا گھر ہے، تے او ایں ٹائم چھوڑ کے ویندے پئن، او اپݨا گھر توڑیندے پئن تے ٻئی جگہ شفٹ تھیندے پئن۔ ماشاءاللہ کتنا پیارا موسم ہے۔ اے ساݙا مطلب دادا ابو والا گھر ہے۔ ویورز، اڄ میں تہاکوں ݙکھاوݨ آنا اپݨا گاؤں، ساݙا گاؤں کیئں ہے، ساݙے گاؤں وچ کیا کیا چیزاں ہن، گاؤں دی کیا خوبصورتی ہوندی ہے۔ تاں اے پرانے ویلے دا گھر ہے۔ اے تقریباً اڄ توں 40 توں 45 سال پہلے دا گھر بݨا ہے، جیڑھا ایں ٹائم اے توڑ کے تے شفٹ ٻئی سائیڈ تے تھیندے پئے، کیونکہ اے بزرگاں دے ویلے دا، اوں ویلے اے ڈیزائن ہوندے ہن، جیندے گھر اے گھر بݨا ہوندے نا، او ملک سیٹھ اے سݙیندے ہن۔ تے اڄ جیڑھے نویں چیزاں آ ڳئیاں، نویں سٹائل آ ڳئے ہن، اے جیویں کہ ݙیکھ سڳدے وے، اے دیوار دے عدیل سلیم کالرو، مطلب کہ تہاݙے سامݨے تہاݙے بھرا دا گھر ناں وی لکھا کھڑے۔ تو سامݨے کتنا پیارا گھر ہے تے ایں ٹائم توڑیندے پئن۔ ویورز، جیڑھے ہݨ آلے گھر بݨدے پئن، او اے گھر ہن۔ کتنے پیارے گھر بݨدے پئن۔ تے سین وچ کیا حال ہے دوست؟ میری ویڈیو ݙیہدا ہونے؟ اچھے ہونے ہن؟ ہاں، خیر ہے۔ کتھاں وسدا پئیں؟ ہاں؟ کتھاں ہونے اڄ کل؟ اتھاں ہی ہوندا وے۔ اچھا۔ ہاں۔ ہݨ تاں ول سردی آ ڳئی، ہݨ تاں شتوت لکیاں بنے۔ ہاں۔ ہݨ سردی آ ڳئی ہے۔ پالے، پالے۔ ہاں۔ کوئی کہاݨی سݨا اپݨے ویلے دی۔ اے کہاݨی، کہاݨی یار۔ او ماسڑ آصف آندا پئے او۔ اے سوہݨا آندا پئے۔ کون آندا پئے؟ سوہݨا۔ سوہݨا آندا پئے؟ سوہݨا ملاݨا۔ سوہݨا ملاݨا آندا پئے۔ اے ملاݨے۔ اے تاں کارلو ہے۔ اے سوہݨا ملاݨے۔ اے سوہݨا ملاݨا ہے۔ اے تاں اللہ دا بندہ کتنا تکڑا۔ کتنا سوہݨا جوان ہے۔ ہاں، پلا آیا۔ پلا آیا۔ آ بھائی یار، آ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو دے؟ اے۔ پٹولا۔ ویور ایݙے ݙیکھو، دادا ابو تے ماموں آصف۔ ہک 16 ملاڑا ہئی۔ آندا کوݙے چراوݨ۔ کلوکڑا ڈھیر سارا۔ اوئے۔ اے 500۔ آرام کر، آرام کر بھائی۔ 1000۔ اوئے۔ اے 1100، 1200، 1300۔ اچ، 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 اچ۔ ہݨ ویورز، تساں کمنٹس کرو، ݙسو کہ اڄ والا ولاگ ساݙا تہاکوں کیئں لڳے، ساݙا ولیج کیئں لڳے، ساݙا مطلب کہ دیہات کیئں تہاکوں لڳے۔ تاں ہݨ اڳوں جیئں کہ ساڳ دی موسم آوݨ والی ہے، شہریاں کوں پتہ ہوسی ساڳ دا، سوانجنا، انہاں دی موسم آوݨ والی ہے۔ تاں ساݙے کول تاں ویسے عام ہوندے، دیسی انڈے ہو ڳئے، دیسی مرغی ہو ڳئی، اے تاں ساݙے کول عام ہی ہوندے۔ ہݨ ڄلدے پئے ہیں خیر نال۔ میݙے جیڑھی اے ٻوٹیاں والی دیوار ہے نا، ماشاءاللہ ٻہوں ہی پیاری بݨ ڳئی ہے۔ وچوں کٹائی کروائی ہے تاں سوہݨی بݨ ڳئی ہے۔ اے مزمل آ ڳیا، جیئں کہ ویور، جیئں کہ ہݨ مزمل دا ذکر تھیندا پیا ہے۔ اے مزمل آ ڳیا، ڈانس لئی کھڑے۔ تاں اے ہݨ ڳاݨا، ݙو چار ٻول ڳاݨے دے سݨا چھوڑیسی۔ کیا؟ ویورز، اے سینری چیک کرو۔ اے ساݙے گھر دے سامݨے ساݙے ہمسایاں دے، رشتہ داراں دے گھر ہن۔ تاں اے ساݙا گھاس ہے، ایݙے نال چاچو ہن دا گھر ہے۔ اے مزمل بلوچ کھڑے ہن۔ تے جیئں کہ ݙیکھ سڳدے وے ساݙے اے دیوار والی ٻوٹی۔ ہک ناں آکھݨ بھل ڳیا، یوٹیوب دی شان ہے، میں عام ڳالھ۔ جی جی، یوٹیوب دی شان نہیں وے۔ جی ہاں۔ تے ویور، یوٹیوب دی شان ہے، اڄ تہاکوں مزیدار ڳاݨا سݨاوݨ والا ہے۔ تاں ساݙا جیڑھا اڳلا ولاگ ہے، او وی مزمل دے سانگ نال مزیدار تھیوݨ والا ہے۔ تاں سب توں پہلے چینل سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ، ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ کیا وجہ یار، اساں تہاݙی محنت کر کر ساݙے ہتھ ݙٹھے وے۔ مزمل ہے، خیر ہے، پٹی ٻدھی ودا رہنے، خیر ہے؟ اے بھیڑا تے کیا پتہ ایندا اڄ کل the fashion ہے 2023 دا، ہاں۔ ویور، تے نواں فیشن ہے بھائی۔ ویور، جیئں کہ ݙینہہ وی لہندا پئے۔ سر جی، شروع تھیوو، بسم اللہ پڑھو۔ میں تاں پڑھینا تاں کلام وی تے بسم اللہ پڑھ۔ سب توں پہلے ویورز، میں ڳاݨا ایویں کوئی نہیں آکھݨا۔ سب توں پہلے تساں ساکوں کمنٹ کرو کہ تساں چینل سبسکرائب کیتا ہے یا کوئی نہ۔ ویڈیو بیل آئیکن دا بٹن دبایا ہے، ویڈیو شیئر کیتا ہے تاں ڳاݨا سݨیسوں، نہ تاں چھٹی۔ ݙو۔